جی ناظرین، السلام علیکم۔ امید کرینداں سارے دوست بھرا ٹھیک ہوسن۔ اڄ ساݙے نال موجود ہن ساݙی تحصیل تونسہ شریف دے نواحی قصبے پنڈی دے ہک نویں ابھردے ہوئے نوجوان سرائیکی شاعر محمد عمیر ملغانی۔ تے اساں انہیں کنے اڄ پچھدے ہیں کہ انہیں کوں ایں سرائیکی شعر و شاعری دا کیویں شوق پیدا تھیا، تے نال نال اے ہے کہ اساں انہیں کنے پچھسوں کہ ایندے علاوہ انہیں دے کیا مصروفیات ہن۔ جی عمیر بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام اکرم بھائی۔ کیا حال ہے عمیر بھائی، ٹھیک ہو، خیریت ہے؟ اللہ دا کرم، بالکل ٹھیک، تساں سݨاؤ؟ الحمدللہ۔ اچھا عمیر بھائی، سب توں پہلے ساݙے ناظرین کوں اے ݙساؤ کہ تہاکوں ایں سرائیکی شعر و شاعری دا شوق کݙݨ کنے پیدا تھیا؟ اکرم بھائی، ایں سرائیکی شعر و شاعری دا میکوں شوق بچپن کنے ہے پیا۔ ٹھیک ہے۔ اور حالی تک وی ہے پیا۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا، تے اے ݙساؤ کہ تساں عمیر بھائی صرف سرائیکی شعر و شاعری کریندے وے یا ایندے علاوہ وی کوئی زبان وچ تساں پسند کریندے وے؟ اکرم بھائی، شاعری تاں ٻہوں زبانیں وچ تھیندی ہے، اردو زبان وچ تھیندی ہے، لیکن ہک سرائیکی وسیب وچ رہوݨ دے ناطے اساں سرائیکی زبان کوں ٻہوں پسند کریندے ہیں۔ چلو ماشاءاللہ، اے تاں اچھی ڳالھ ہے۔ اچھا عمیر بھائی، اے ݙساؤ کہ تساں ایں دنیا دے وچ کوئی فیلڈ ہووے، کوئی میدان ہووے، اتھاں ہر شخص دا کوئی نہ کوئی استاد ہوندے یا کوئی نہ کوئی ایسی آئیڈیل شخصیت ہوندی ہے جنہیں کوں بندہ فالو کر کے یا جنہیں کوں بندہ ݙیکھ پڑھ کر کے انہیں دے نقش قدم تے چلدے تے یا انہیں دی شاگردی اچ ٻاہندے۔ تاں تساں اے ݙساؤ کہ تہاݙا وی ایں کم دے وچ کوئی نہ کوئی استاد ہے یا کوئی ایسی شخصیت ہن جنہیں کوں تساں فالو کیتی پئے وے؟ اکرم بھائی، ویسے تاں ٻہوں وݙے وݙے شاعر ہن، سارے ساݙے لوک قابل احترام ہن۔ ٹھیک ہے۔ ویسے میݙا جیڑھا استاد ہے، میں جیکوں زیادہ پسند کرینا، جنہاں دی شاعری کوں فالو کرینا، او ہن شاکر شجاع آبادی۔ اچھا، شاکر شجاع آبادی۔ جی جی، انہاں کوں ٻہوں پسند کرینے اساں۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ اچھا عمیر بھائی، تہاݙے اپݨے وی کوئی کتنا کجھ لکھ چکے وے، تہاݙے کوئی مجموعے ہن پئے شعر و شاعری دے، یا تساں اڄ ساݙے ناظرین کوں کیڑھا کلام سݨاوݨ چاہسو اڄ؟ ویسے تاں میݙے اپݨے مجموعے ہن لکھے پئن، لیکن ایں ٹائم میں اپݨے استاد محترم دا شعر ناظرین کوں پیش کریساں۔ ٹھیک ہے سئیں۔ کوئی کامل پیر فقیر ݙسو۔ ٹھیک ہے۔ کوئی کامل پیر فقیر ݙسو، جیڑھا دل دے نال دعا ݙیوے۔ واہ۔ مایوس ہاں میں ٻہوں عرصے توں۔ صحیح ہے۔ مایوس ہاں میں ٻہوں عرصے توں، میݙے رونے نین ہسا ݙیوے۔ مایوس ہاں میں ٻہوں عرصے توں، میݙے روندے نین ہسا ݙیوے۔ نہ گھر منگداں، نہ زر منگداں، بس شاکر وچھڑا یار ملا ݙیوے۔ واہ سئیں واہ، زبردست۔ اچھا عمیر بھائی، ساݙے ناظرین کوں اے ݙساؤ تساں کہ تہاݙا ایں شعر و شاعری دے علاوہ کیا مصروفیات ہن؟ تساں یا صرف شعر و شاعری ہی کریندے ہو یا ایندے علاوہ کجھ مصروفیات ہن تہاݙیاں؟ اکرم بھائی، میں شعر و شاعری وی کرینا، اوں توں ہٹ کے میں ہک سٹوڈنٹ ہاں، 12ویں کلاس the. اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے بھائی جان، تے اللہ پاک تہاکوں مزید ترقی عطا فرماوے۔ تے جی ناظرین، اے ہن ساݙے دوست پیارے بھائی، ساݙے تونسے شریف دی تے نواحی قصبے پنڈی دے ہک نویں نوجوان سرائیکی ابھردے ہوئے شاعر محمد عمیر ملغانی، جنہیں کہ تساں انہیں دی منہ زبانی سݨیے کہ انہیں کوں سرائیکی شعر و شاعری دا کتھوں شوق پیدا تھیا تے اوندے علاوہ انہیں دے کیا کیا مصروفیات ہن۔ تے اساں آخر تے اپݨے تمام ݙیکھݨ والے دوستیں کوں، فالوورز کوں، ویورز کوں ہک اے گزارش کریسوں کہ جتنے سارے دوست احباب ہن کہ ساݙا تساں اے یوٹیوب چینل حاجی اکرم منگلا ضرور سبسکرائب کریسو۔ والسلام، شکریہ۔